مع مناسبة نهاية ان شاء الله العام الجديد احنا ماذا بينا جمعيه تاع الحي هذه تنظم الفلوسها وتحارب هذه وهي تعس اللي راكم كاع محبين دايرين بهذا العمليه المواطنين الناس اللي هم عندهم اقعد تحط ولا خرج اقعد تحطوها اقعد تحط هكا هكا اقعد تحط باللي هاي لا يعطونا السكنه قولي له بوليس مبروك عليك خاي قلنا كلمه قول قلنا كلمه والله ما سمعت خويا قول كاش كلمه فرحه ماني كنت اتسع كنت هنا وراه وراك دروك غادي تروح الحمد لله وين غيدوك ان شاء الله سوا ان شاء الله سوا شتو سكاني ما شفتهمش الفالي تشوفهم وتعطيني خبر حاش البارح انا كنت تما باذن الله ان شاء الله غير نسمعها على شنو الخبر كامل تعال سيفينير الغبينه قال البارح واش تفكروا الغبينه كي قال لك تفكروا له ان شاء الله المحليه والولايه ونشكر رئيس الجمهوريه هذا ماش قادر وين كنت ذاك وين كنت الحمد لله اليوم وراك ومن على ساعه وين غادي تكون ان شاء الله وان شاء الله كلنا مغبنا والحمد لله اليوم رانا ربي يفرج علينا بفضل الدوله تاعنا الله يحفظها عطينا تاع العبادي اللي ماركين عليه ولا مرفوع عليه عبادي بالله يا خوتي حتى شيء مرفوع عليك على راسك يسموا العبادي لا وراه جوانا خذ الداخل كاع الداخل كاع عند البيت هيا كلها ولا كاين سيدي رايح ما عنديش كيف تاعك
هضر أي أنا مزار محمد الولد هو اللي أنا مزار محمد الولد هو اللي استفد مزار أحمد حفيد تاع شهيد والحمد لله اللي ربي نعم عليه. اما ابواه ما استفاد هذا، ولكن نشكر الدوله ونشكر رئيس البلديه والمسؤولين اللي عطاونا الاهميه وما نساوش الشهداء. وبوتفليقه ربي يشافيه، ورئيس الجمهوريه ان شاء الله باذن الله ربي يشافيه ويزيدنا العهده في السادسه ولا الخامسه ولا. الله يعطي الصحه والشفاء دايره كاع الجميع كاع اللي راهم هنا الطاقم اللي راه هنا الله يعطي الصحه والله يفرجها كاع العباد. بسم الله يعاونك. أخير ثاني. السلام عليكم. اي خويا بالبركه علينا كما قلت اليوم زادنا والحمد لله ولا كبدا بالتوفيق. والله يخلي لي كنت مزياني كلمه للرفيق تلافيق اخويا نشكر الدوله بزاف والتحيه بوتفليقه. هيا بنتي تقولي لنا حاجه، هيا قولي لنا حاجه بنتي. قولي بوتفليقه. تحيه بوتفليقه. ارواحهم هيا حتى وسام ارواحي تحيه ولدنا تحيه بوتفليقه وثاني حنا متمنين ان شاء الله يعطونا السكنه. يا ربي الوالي تاعنا ويخلي عليه ربي العالمين الشيف الدائره تاعنا وتحيه بوتفليقه. وكنا في الغبينه وكنا في النوب وكنا في الغبينه والوالد حامل علينا وما نقدرش نعس ولادي كاع النهار. وتحيه بوتفليقه وتحيه الجزائر. على حضور قناة النهار في هذه العملية. اليوم عندنا عملية تاع ترحيل حوالي 230 عائلة من هذا أكبر حي قصديري على مستوى بلدية سيدي بلعباس. العملية ستمس كل الأشخاص الموجودين هنا الذين لم تسبق لهم الاستفادة من أي شيء. هذه داخله في اطار برنامج فقط رئيس الجمهوريه للقضاء على السكن الهش والقصديري. بالامس تم ترحيل 33 عائله من حي الامير القاهر، حي الجلابه المعروف بالجلابه. اذا العمليه كلها حوالي 263 سكن اللي استفاد منها المواطنين في سكنات الهشه والسكنات القصديريه. الهدف منها هو اولا تحسين معيشه المواطن وكذلك القضاء على النقاط السوداء الموجوده على في بلديه سيدي بلعباس. ان شاء الله البرامج القادمه كذلك كاين برنامج للقضاء على الحي القصديري سيدي عمر الذين استفادوا من سكنات ريفيه خلال الثلاثي الاول، وكذلك عن مطالب ان شاء الله باش نطمن المواطنين الذين اودعوا سكنات في الجانب الايجاري ان اللجنه مجتمعه وتدرس الملفات وسيتم الاعلان عن هذه القائمه حوالي 600 سكن اجتماعي في خلال الايام القادمه. Inch'Allah, à partir de 7h du matin, où tout le monde est mobilisé. Nous avons plus de 90 camions mobilisés pour cette opération. Comme vous savez, nous avons un recensement de 234 bidonvilles. Bien sûr, qu'il y a des célibataires, qui ne méritent pas, qu'il y a pour bientôt. Mais Inch'Allah, les gens qui vont bénéficier normalement, c'est à peu près 180 locataires. Où la عملية رئيسية مفعول ونحن même on a fait dans cette opération un bureau de recours qui se trouve au niveau de la bibliothèque de Frère Adnan هنايا. والعملية راهي سارية jusqu'à maintenant الحمد لله aucun incident à signaler. Pour l'instant alhamdoulilah ça marche. Concernant il nous semble qu'il y a quelques cas qui se présentent comme étant litigieux, des gens qui ont également des
des récipicés aussi, etc. Ils se sont adressés à nous en passant. Quel est votre avis sur ces gens-là? D'ailleurs, c'est pour cela qu'on a ouvert le bureau de recours. Le bureau de recours, on va recenser tout le monde. Et on va étudier du cas par cas, parce que ça, c'est des problèmes du cas par cas. On ne peut pas parler d'un groupe ou de X ou de Y, mais on parle de cas par cas qui vont être vérifiés et revoir les dossiers. Et en même temps, est-ce qu'il existait les recensements de 2007, est-ce qu'il existait les recensements de 2010 et 2012, et ainsi que le recensement de 2015, le nouveau chef d'État. Donc, à partir de ce moment-là, on va trancher du cas par cas. Donc là, on peut considérer que probablement il s'agit d'omission, il s'agit d'omission. Il y a des gens qui se sont installés hier. Parce que l'information, comme vous savez, c'est une information à grande envergure, donc l'information donc on ne peut pas marcher sur les combines. Donc à partir de ce moment où il y a 5 recensements, donc on partira de ce principe, les gens qui existent au niveau des 5 recensements. Et donc cette population, elle va être transférée, elle va être relogée dans... Cette population, elle va être relogée dans les logements sociaux. C'est les prêtes, toutes fins prêtes. Vous-même, vous pouvez visiter le site. Inch'Allah, où ils vont bénéficier d'un logement adéquat, un endroit propre, fait toutes les conditions de... C'est viabilisé. Toutes les conditions d'un logement. Alhamdoulilah, كما قال لك الحمدلله ربي يرحمهم الله يسهل عليهم وبالبركه عليهم. Maintenant, si on venait à faire un petit aperçu sur l'ensemble des bidonvilles qui existent, est-ce que le taux qui reste encore, est-ce qu'il est important? Oui, ça, bien sûr, il y a des recensements. Là, le problème, c'est que c'est pas un problème de recensement. Le recensement existe, mais malheureusement, il y a tous les jours des nouveaux. C'est le grand fléau qui se passe. Donc, pratiquement, ça, nous dirons que ça, c'est le plus grand point noir. Ça, c'est le plus grand problème. Mais nous avons encore bien sûr des fermes, les Ramtani Fihum, 10, 15, 20, et il faut étudier du cas par cas. Donc, on ne peut pas parler d'un recensement. Parce que le problème, c'est que le recensement change pratiquement chaque minute ou chaque heure. Très bien. Donc, ce que l'on peut dire, c'est que l'éradication, elle est en voie de disparition, Inch'Allah. Barakallah. Oui. أو مش معنا خليه الحاشي خليه معاه هات فيدي هات هذا فيدي هات هيا قول بسم الله سمع بسم الله عطينا اسمك سمك خويا حرش حميدو حرش ميلود شكون خوم انت؟ حرش حميدو سطيكا مدعو سطيكا ايوا اللي حطوا خطره في فيسبوك وكان يقول الناس كان ولاد بالعباس شكاو قالوا باللي راهم سامحين فيه وكل شيء تما هذا السكنه عطاو هذاك ليك على اساس انك تسكن انت وخوك تو سطيكا مسكين ايوا هيا حدثنا دوك حكينا دوك شكاين وين كنت ساكن
انت وين كنت ساكن؟ بن فوضوي. فوضوي. زيد. ايوا الله يخلف على سيد الوالي شاف دايره راس البلديه. تما دابا غادي نروح معاك، غادي نشوف نمشينا وياك. عطيناك القرار هذا ومن بعد نروحوا للدار عندك ساكن دروك يرحلوك جماعه ونمشي معاك حتى للدار. بصح شاوا خصني نسمع من عند المراه، نسمع الزغريته. ياك؟ ها؟ معليش صح اللي في الدار شكون اللي معاك؟ عايشه غير انت وياه؟ غير انا وخويا مريض مسكين. ايوا صح معليش نفرحوا هنا. صورت من هذا البول؟ استيقظ. هو الشيباني هنايا هو. ايوا صح مسكين. الشيبانيه ما راهاش هنا؟ الشيبانيه راه هيك. انت عندك تقبل لنا مسكينه ما تشوفش. مسكينه بصح كون. ايوا هنا وخرجوا فيها هذا الصوالح. يطلع خليها كما خليها. نشكر الوالي وشاف دايره ورئيس البلديه المسؤولين. وهذا مبروك عليك، مالك تبكي خي؟ ها؟ الفرحه الشيبانيه كيفاش تجيبوها ولا تجيبوها؟ نجيبها مو. ها؟ وملي تسحق تحتاج اخي. مو وخويا نجيبها. معنا الاخ معاشو واخ زواوي هما الاخوان تاع ولاد عم حيرش. ماذا بنا يعطونا كلمه حول هذه القضيه؟ عطينا كلمه سي معاشو. والله رانا فرحانين بهذا المسكن الجديد، ونشكر الوالي بزاف نشكره بالبزاف ونشكر الشيف دايره وكل المسؤولين كاع اللي عاونوا حيرش. حتى لونسيان جوار تاع لوسامبايا كان مغبون مسكين وشافه الوالي وقام به، ونشكر الوالي بالبزاف وان شاء الله هذه عقوبه لحاجه اخرى ان شاء الله. هذا نشكر الوالي بالبزاف كاع. شكرا سيدي الوالي. معنا سي زواوي كذلك. بسم الله الرحمن الرحيم. نشكر السلطات المحليه على راسها الوالي وليد سليمان العباس، نشكروا بزاف الحمد لله، ونشكروا شيف دايره، ونشكروا ثاني خاصه الرئيس عبد العزيز بوتفليقه الله يجيب له الشفاء. البرنامج اللي راه يتمشى تاع الحمد لله، والشعب اليوم راه فرحان، وليد سيدي بالعباس قاعد فرحانه بالوالي، راه فرحانه بالشيف دايره، ونتمنوا ان شاء الله باذن الله. انا متمني ان شاء الله كيف فرحنا بهذا حميد المدعو سطيكه دخل اليوم الحمد لله، دخلنا المسكن تاعه، كنا متفائلين بالخير بهذا الوالي، ونعاودوا نقولوها لهم باللي الوالي راه واقف مع مهدي سيدي بالعباس. والسلام عليكم ورحمه الله وبركاته. بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على رسول الله. اليوم موجود يعني الشيخ بن عبد محمد هو الشاعر يعني ولاد سيدي بالعباس. بالمناسبه وحيي كل السلطات المحليه ولاد سيدي بالعباس على راس والي الولايه، ونحيي كل النظام الجزائري والسلطه الجزائريه على المبادره يعني. ويعني والحمد لله يعني شوفوا هذه الفقراء والمساكين يعني، والحمد لله اليوم مستفادين وهذا عرس ولاد سيدي بالعباس يعني. ونهدي قصيده يعني الدوله تاعنا الجزائر يعني بمعنى كلمه نقول فيها: نبغي بلادي في الدول مرفوع علامها، وعلامها يرفرف في كل وطن. نبغي بلادي جنان سجيب بثمارها، ويفرح ضيفها بالخير والامان. نبغي بلادي غابه منوره بجبالها، وما هيدفق الحسيان. نبغي بلادي فرسان يسرجوا خيولها، والبارود النميلي في الميدان يبان. نبغي بلادي ثقافة عالية عند ولادها، علماء وطلبة والهدي والقرآن. نبغي بلادي فرحانة وزاهية بولادها، والله يرحم الرجال هذوك الآن. تحية الجزائر والله يرحم الشهداء.